بسم الله الرحمن الرحيم. بسم الله والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم وفقنا لما تحب وترضى. السلام عليكم ورحمة الله وبركاته. والد السلام يا صحابتي إذا شرفت يا قيمة على السور دوادة وفاعل خير يا مركلة وحرجين هيا إن نوت قبطان إلى خير هاي تنسي وحيد قعد سنة يا جنة القصة سبسكرايب شير عن كومن آن. waxaan rabaa inaan maanta wax yar ka sheego. waxaan maqlahayay dad fara badan oo meel kasta jooga, especially Soomaaliya jooga, oo ku celcelinaya maaragtay waa laga jooday, waa laga dhacay, waa la baktiyay. dadkii maaragtay aan baahi iyo balaayo ayay maaragtay ka hadlayaan. waxaan rabaa inaan ila wadaago walaalayaal. qofku hadduu wax ka walwalahayo, hadaad baahi ka walwale, hadaad gaajo ka walwalaysid, waa isla meeshii caafimaad darro. wax walba dad islaamaha nahay, dadka islaamkaana ma aha sida gaalada inay u fikiraan. dad xitaa waxaan arkaya fisqi uu galahaya gaajada oo lagu leeyahay lacag baa halkaas qofkaas gelisa lacag. war lacagta yaa bixiya ilaahay, caafimaadka yaa baxsha ilaahay. ilaahay wuxuu yidhi fafiruu ila allah, ilaahay xaggiisa usoo carara. haddaba lacagta maxaa lagu helaa? ilaahay wuu noo sheegay qur-aankay ku jirta. dad islaama miyaanan ahayn? maxaan qur-aanka u dhiganaynaa? maxaan masaajidda uga buuxnaa? yah, wax allaale wixii dhib ah iyo wix allaale wixii aad ka walwalaysid, meel intaad fadhiisatid astakfaarta akhri 1000 jeer maalin kasta, 1000 jeer waxaad tiraahdaa astakfirullah, astakfirullah, astakfirullah 1000 jeer. 1000 kalena waxaad tiraahdaa allaahumma salli wasallim calaa nabiyina maxamed. 1000 jeer rasuulka ku salli, 1000 jeerna istikfaaro ilaahay dartiis. adoo ilaahay oga dalbahaya xadiiskii rasuulka la rumaysan oo rasuulka uu ku yiri ninka asxaabiga ahaa waa idin shidi doonaa sheekh maaragtay arintaas ka hadlaye. adoo xadiiskaas rumaysan ku dhaqaaq. haddaba qisooyinkan dhegaysta, shiiqan ila dhegaysta walaalayaal, diinta ilaahay aanu cararno ma ahan balaayaa dhacday iyo lacagaa maarta fisqi loo galay iyo warhoy diinta hala raaco. diintu markaad raacdid ayaad islaamnimadaadu sax noqonaysa. haddaba dhegaysta shiiqan, ilaahay khayra siiya. sheego qiso oo saliga nabiga kusaysa. qisadaas waxaan ka horumarinayaa xadiiska nabiga calayhi salaatu wasalaam oo saxaabigii nebiga u yimid oo dhahay yaa rasuul allah, inaan ducaystaan rabaa, adigana inaan kugu saliyaan rabaa. ka waran haddaan ducadeeda 3 meelood laba aan 3 meelood saliga nebiga calayhi salaatu wasalaam waxaan ula jeedaa 3 meelood laba haddaan ka dhigo ducadeeda, oo 3 meeloodna hal aan ka dhigo saligaaga ka waran. nabigu wuxuu yiri aaday u wanaagsan tahay haddaad 3 meelood hal aan. macnaha ma fahanteen? wuxuu dhahay 3 meelood markii aan u qaybsho maalintii noloshayda, maalintii waqtigayga, hal meel adaan kugu salinaa, 2 meeloodna ducooyinkayga kala ilaahay baryaho oo maaragtay tasbiixdii iyo taxmiiddii kale iyo ilaahay baan baryo iyo maaragta ayaan ka dhigayaa. macnaha ducadayda 2 meeloodna waan ku ducaysan, oo awlaadii baan u ducayn, hanti baan maaragtay aan ku ducaysan, caafimaad aan ku ducaysan, oo ilaahay baan wax weydiisanaa ducooyinkaas kale oo banaan. saliga rasuulkana wuxuu dhahaa maalintayda markay 3 loo qaybsho waa 12 saac, soo maahan sida qaalibka ah 12 saac. markaad 3 u qaybisid imisay noqonaysaa? waxaan u malaynaa waa 4 iyo 4 iyo 4 iyo 4 inay tahay u malaynaa 4 saac rasuulkan ku salina calayhi salaatu wasalaam, 8 saacna waa ducaysana. macnuhu saa u fahmayaa? ilaahay khayr badan haydis. af soomaaliya ku hadla, laakiin waxaa dhici kara dadka gobolkooda inaysan muxuu ka wadaa muxuu ka wadaa isdhahaan. dhegaysta ka badisana way kasii qurux badan tahay. markaasaa ninkii nin caqli badan uu ahaa su-aasha meesha ku joojin inuu wax kararsado uu rabay, wuxuu rabay maadaama uu fahmay saliga nebiga khayr badan inuu ku qarsoon yahay,
inta uu gaarsiin karo inuu ogaado. Markaas waxa uu rasuulka ilaahu ka waran ducadeeda, haddaan nus ka dhigo waxaan weydiisan lahaa, oo nusna aan saligaaga aan badiyo. Markaasaa wuxuu yidhi rasuulka calayhi salaatu wasalaam, tii tan ayaa ka khayr badan tii hore haddaa tahay ii sheegaysa. Ma fahanta? aan soo sheeg qoto jira wa ma fahanteen wuxuu dhahay markii rasuulku yiri aan wuxuu yiri laba meelood saddex markaan u dhigo maalinteeda laba meelood hal meel aan kugu salaynaa laba meelood waxaan ka dhiganayaa aan duco wuxuu dhahay inaad ka badisid ayaa kaaga khayr badan marka wuxuu ku dhahay nin aqli badan oo ahaa wuu fakeray dadku asxaabtuna wixii la dhahay waa khayr badan yahay ayaad u cararaysaa haddii lagu dhaho meeshaasaa meeshaan ka faa'iido badan waad aadaysaa shaqadana shaqadaas ka faa'iido badan ama tukaankaana tukaankaas ka faa'iido badan waad aadaysaa waad furanaysaa tukaankii markaasuu wuxuu yiri yaa rasuulullaahi marka haddaan maxaad tidhaahday saddex markii loo dhigaan labo ayaan kugu salinaya sawir tii hore tanaa ka khayr badan tanaa ka wanaagsan oke wuu noo sii wadaa sheekhu dhegaysta ilaahay khayr ha idin siiya dadka dhahaya maaragta balaaya dhacda iyo abaaraha jira iyo waa kana khayroo dhan halkaanu ku jiraa qani ayaad noqon gartay marka meeshaan saligayna wax ku qarsoon yihiin sii markaasaa wuxuu yidhi ka waran rasuulka ilaahu haddii saddex meelood laba saligaaga aan ka dhigo sala allahu calayka yaa rasuul allah oo markaasi saddex meelood halka soo hartida aan ducaysto waxaan rabo ilaahay aan weydiisto wuxuu yidhi rasuulka calayhi salatu wasalaam tanaaba kaba sii fiicanba tii hore tanaa ka qurux badan ka ajir badan ka thawaab badan alla u dhowaansho badan ninkii marka wuu fahmay wuxuu yidhi markaasi wuxuu weydiistay nabiga calayhi salatu wasalaam su-aal kaluu weydiiyey su-aashaasi uu weydiiyey waxay ahayd yaa rasuul allah ka waran haddii meeshii aan ka ducaysan lahaa saddex meelood hal oo saliga nebiga saddex meelood laba aan ka dhigi lahaa haddaan ducadeedoo dhan aan ka wada dhigo saliga nebiga calayhi salatu wasalaam oo waxba aanan ducaysan ka waran sala allahu calayka yaa rasuul allah rasuulku wuxuu haddaa saas samayso idan yuqfaru dambuk dembigaaga waa la wada dhaafayaa kow waxaan raadinaya waaba taasuu dhahay ninkii wuxuu leha wayukfaa hamuk macnaheed waxa waaye ilaahay wuxuu wixii culays ku saarnaa oo dhanu ilaahay kaa qaadayaa muraadkaagana ilaahay wuu sahlaya si fiican u dhegeyso culays kastoo ku saara ilaahay waa kaa qaadaya muraadkaagana ilaahay wuu sahlaya ninkii wuxuu ibana intaa ma fahanteen maalintii oo dhan sidau rasuulka calayhi salaatu wasalaam ninkii ulahaa haddaa intaan ka dhiga kawar haddaa intaan ka dhiga kawar rasuulku udhaha waa ka khayr badan tahay haddaad awoodi kartid ayuu yiri maalintoo dhanba saligaagaama ku salinaa waxaa la yiri idan haddaad saas samaysid ya waxaa la yidhi culaabtaadoo dhan wax kasta oo ku cusleeya maxaa ku cusleeya lacagay leenahay dadkii wada bukaan qof buka haddaad tiraa saliga rasuulka akhrisa yeeli uuma saas usoo indhacadayha acuudu billaah maxaad tiraahday hadday caafimaad darra ku haydo hadday ilmuhu kugu madax adag yihiin haddii sawjka ama sawjadu ay maarata yaro khilaaf jiro haddii lacag yari ku haydo haddii nabadgelyo la-aan xumo ku haydo haddii walwal iyo walbahaar ku haayo waa tanaa barwaaqi gacmahaa ku guro hoorso go-aaga hoorso maarata xijaabkaaga ku guro allaahuma salli wasallim calaa nabiyina maxamed ayaa kaa xigta allaahuma salli wasallim calaa nabiyina maxamed allaahuma salli wasallim calaa nabiyina maxamed allaahuma salli wasallim calaa nabiyina maxamed maxaa la rabaa inaad wax kale ku hadlin magac ilaahay baa ku jiro maanta dhan aad ku celcelinaysid allaahuma markaad leed ilaahay magaciisii waay allaahuma salli wasallim calaa nabiyina maxamed diintiina de waaba ku dhaqmeeba xadiiska aayaddii qoran shiiqa noo soo wada dhegayso marka walaalayaalow fakhri aan hay balaay aan hayd aniga hay dhihinina wallaahi ilaahay magaciisaan ku dhaartay waxaan ku yidhi markaan saliga rasuulka badsho oo aan istikfaarta badsho anigan ilaa hadlaaya inaan akhriyaan hadba rabaa laakiin shaydaan baa dagaal kugula jira laakiin shaydaanka waxaa la rabaa inaad dagaal la gashid waxa weeye mar allaale markaan akhriyo noloshayda waan ka dareemaa deganaasho farxad maaragta hantida kuu siyaada
أديك أنا ما شاء الله مجعج إلهي كل قاده هيو أو ماركتي قال يا مسلم إلهي أمتي وكو عبيدين هيو أو مارت لغو احترامها هيو وح بضام بحتى كتشرة أو دك احترام كوكا عراي ماي إذن أوي الله هذا كل هذا هاي لقيسو هل كان احترام كتشرة دار الدنيا آخرة سام ربي صلي النبي مكة لتوجين هاي قاموين كوضا له كفالي كجوغان دادك روح أيا كفيل كأ وقسم تسكر الله شيئا روح أسيكوه سقريهين سيك أمر قادنا أيان سيك شرحه أسوه صار سيك أشقيهيان ها وقسك الله أيان دبي كبوع لنا سوء ثواب بضن اللو دوان شب بضن ها قصة دي دبي كبوع لشي سي آد قصة قصة وصالة شي مركاسي وحو ويديستي النبي عليه الصلاة والسلام سؤال كلو ويدي سؤال شاسو ويدي وحايا هيد يا رسول الله كورن هدي ماشي أنك دعيسان لها سدح مرات حل أو صليق النبي سدح مرات اللبا أنك دعي لها هدان دعادي دورنا أنك وذلك صليق النبي عليه الصلاة والسلام أو حبا أنا دعيسان كورا صلى الله عليك يا رسول الله رسولك حين دا ساسا ميس إذن يقفر ذنبك ذنبك أقوى الله وضع نافا يا كو وحان راقنا يبابا تاسو الله هناك وهنا ويكفى همك ويكفى همك معناه ذو حواي إلهي وحوك وحي وليس قصارنا وأنه إلهي كاقا ضايا مراد كاقا أو حين تبوح الشرع لهذا سيبعون ديس وليس قصتو قصار إلهي وكاقا ضايا مراد كاقا إلهي وسهلا نينك وحي ربان انت عصان ربي صلي النبي مكة لتوجيناي قاموينك وضله كفالي كجوغان دادك روح ما هذا الكلام كلا جوغوي سوري انت الجوغان سعودي سعودي وقال لي روح اسيكوه سقريهين وحوك هاد لي هذا الكا حواك لقوغو انا وهذا الكشيقة حواك مارت وحا قلقلة هيا سيو اوكا لقوغو مركا وحو يري حتى كورا مالك لكا دقيستي نين قصة دعضي ونين شيقو اوغو شيكي وشيقي ارنتاس مارت اركي نينك كل دعضي ايا اوغو شيكي marka nin suudaani ah oo nin oo kafiil ka aha ayuu looga sheekeynay qisadii ku dhacday oo saliga rasuulka markuu akhristay calayhi salaatu wasalaam sida ilaahay ugu galgaaro noloshiisa isbeddel ilaahay ugu sameeyay dhageysta saliga amar qaadanayaan isaga shaqo ka saarayo saliga uu shaqeeyaan ninka suudiga ah markaasi nin suudaanis oo ahaa ninkan 8 sano cidii samarkay ma xusuusta qisadaasi mar hore ma maqlay الشيخ الشيخ عبي أحد من العلماء الصالحين العلماء والمناسين كم إذا أيان قصدا كم قلي وحودها هي نكان سديد أما طلان سنة عدي سمار في السودان وحو العق وشقة يستسيء وضغط أنت عدو جريتري فهم القوي سعوديان أيو شقة ينجري قويس كاسي ويؤدي يعني فصح سيان Building a smart marketing strategy has never been this easy. Ah, yes, I'm sorry. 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 وحسن المساجد وقالي مكي شخده قدميه مساجدك وقالي وحوده وحان قاسي كن أصلي النبي عليه الصلاة والسلام وكن كن كن أصلي النبي مالين كستو كن وغيران يزيادان أخرين أيوله مالين كستو وحوده أسبوع كريا كسوري معجزة دعبي أنا صلاة عسل كماشة فريو لحي أصلي بلابي ننك مكي نباحي ستو وقادة أفر قم أني كان حيثته لغيست كو شقا بضن واني كان وشقا يعليس لابا فصح او ديدي او دهما بحيسة دا بحض إقامة دادو إكار دعيسة أنما كو عصبوني سينا سدح لعق بضن مصيوه أوكي أفر كربة جوك تاسار نيب او أه غور ماد عدا دا أركي دون دا كربة دا سنوا حيثته مالك وحكم على الشيخ نهاي كربة لنا وكدين إيسا مراد لنا إله وكسينا لكن كل علي أو كريم صلى الله عليه وسلم أفكار لنا بن آدم كأمانها كهلو
بن آدم كفرها كلبح إلهي سديب نبغى إلهي وجعلي هاي صلى الله نبغى صلى الله عليه وسلم إلهي وجعلي هاي كعل علي أمرك إلهي قاضى وإلهي حولي هاي صلوا عليه وسلموا تسليما يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وأمر مؤمنين ذاتهين كل صلي النبي الصلاة على النبي وحوائي نحريس إلهي له ويدينا يا سلامنا وسلامة عالي جاهي ينكي مركو ساس دهي والنبي أولانك صحابي جاها أظن صلي جاها كريان كريان يا نبي أبلا قاد الله بشي نين كان مركا حديث كاس مركو مغلي أيا وحو بلابي انت أسو كن أو صلي واقعي ومالي ولو سوى صلاة عصر كبحي أو فضي مساجد أو صلي بلابي السلام عليك إنك وسلام عليكم وسلام ورحمة الله وبركاته وحود أي ولالو وهدية دواية إيقا قاضو أي وسو علن وهذا سلامتا أيوان إيقا تلوير إنك سو حد كورنا ما أكن ولقي مركزا يقول دم بيسودا ما نقران أي إنو أها ملائك إنو بن آدنا وحود أي بخشدي جاب كاستنقشتي قريقا غتري ماشي واحد انت وتشين يا اك الهي مركز سكو حرتي الهي تشينو كو اديتين ملائكه كو اديتين ما حتر هذه بلا ادم بكو اديتين الهي وا غفور رحيم وعزيز وحكيم وح والبا الهي اودو وليه لكن اديك ادون دبا ما نقو كرتا دغايسه هلكا دغايسه قصه نينكاس ارين عجيب واي اقصد مركان فوري حره وحا كو جرت لاعق 6000 دولار 6000 او ريال فيريا بشيا وحسام جري إلا دور بقول أوريال حتى وحا هل مر لسيي سديت كون أوريال والله عق واجاسي أك وبدنا يحط ريال كنا واحد وكنا واجاس لعك تمرك آج وفربنا سجود ولا الحمد لله يا الله هل مكاس ولا هاي وحد وكلا فصح آلي كرتا لكنك فصح كوما أقلا لكن ما دام سلق النبي جه إلهي وجعلي هاي أو رسولك عليه الصلاة والسلام أودا يقف والبصلي آخر يفرج والله فرايا ما إسكت جامس دوب بحي نكي أو كفيلك كأها أو كمبني جس حكومة يقتني وحده هاي كفيلك يو وحكم جنا كل أحد عن ربع حفيز كانوا مكوا إيمان كرام كسرى ها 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 وحده سئ أن ولي أن كأركن أو فرحت بعضا أو نلقيش أو شقي أه إلى هكذا شقي لأن إن كان الله سبيه أيها الحيري حد ما إيه ما كرتها إيه ما حنتها صباح صارع ورع عيون هنيك وفرح سيعني وايا بنا بتصير لها فريسو وفريستي وحلا ويدي بحرتها ما توحى ويدستوك سينا نيدا عقلها الله أكبر إنك الله ما بيحكت إنك سديد سنة عن حبسي وقجري إنك عن حتى يقورين وحيالة فربضا ما توحيلها وحوال وقسينا يا هو حل ميسير سها ميسير كرت أوكلي وكاع وصنايا حل بالأفسحة لعكم ويدي سناي وحكم ويدي سناي ما حل بالأفسحة أوكلي لعوا هيستا ما لنا كفل من له يسي حل بالأفسحة ميسير كرت مركز سنك وحلية وحل بالكلي مرتها كور هذا بالكل كودر الله وافي عنا الله ليس ماشاء كور هذا سدح عن كاجل يقول الله كراسين في عم آخر مكاجل يقول الله وربي لها ويا لحب لو تقاض الله وان نص واي سنة كنسكيسي سنة كنسكيسي قاض اسكا مغنو فيه حرب اينا كان كوشل مشاهر كايق وحب ونو يكون صعبان ما يوح واحد يستاه ما يا تنها دي يدوى الله أكبر الله أكبر ننك يا مدو حورة راديي مالك يا ريت اصدع دي او تكتك او قوصلي او حورة رادينا شاخي او كمغلي صلى الله رسولك دعادي شاخي وحري على كل حال او صلى النبي شيخي مركو يا لحد هذه ما شعر عبيد ها نيغوا إلهي خيرها كرسيو إلهك بركايو دعا شعر عبيد أنا أقول شيء كان شيء كذا هذا نيكو يدعينا يا مركز الله محا مركز الله حبيد أولي إلها تام كسر ده أولي إن أنا هاي إلها يسود دعي وحنا هاي ماله والله وحد هذا سمي كن جار صلي النبي قال له هذي تيا سمي أسبوع كما صوري جن صدح بباقي هاشتاي أسبوع قديس كبر كو إدري ده صوب وقل لابا ويل يمرق إلهي ستبقى شلعان تاسي صدح بقاله حمو
أفر فصح أوريه ديري صلي النبي مرك آخرية عليه الصلاة والسلام أفر تيم إلهي وإسيه صلوا عليه وسلموا تسليما إلهي النبي يسكر صلي اللهم صلي وسلم بارك على سيدنا محمد مرك فسيدة صار من هذا الشهر قرأي وقصة عصب وعجيب بغن وصلي النبي عليه السلام فدقيس وأنا قرأ نيسان اللهم صلي وسلم على محمد اللهم صلي وسلم على محمد مركا لهذا كو اللهم صلي وسلم على محمد إلهي سبحانه وتعالى رسول كسعون وشعه يخفكي هل مركو صلي النبي عليه السلام إلهي أيا وحو كصلينا يا ميقة إلهي أيا وحو كصلينا يا ميقة جر يا حسوستا وطبعا اللهم صلي وسلم على محمد الله يضحي إلهنا طبعاً جار وكو صلينا يا محاو كو صلينا يا طبعاً جار إلهي كو نحريسانا يا طبعاً الباب إلهي كو فرايا ما شاء الله تبارك الله طبعاً عليس إلهي كاق هذا ما شاء الله طبعاً جار كو دمي دافا يا وحكا ما شاء الله إذن يكفر ذنبك ويكفى همك ما شاء الله دمي قاق الله دافا يا هم يوحك هاي يعليس إلهي وكاق هذا يا ما شاء الله تبارك صلي النبي وحبنا الله يشهد دواء دواء قريع نبي عليه الصلاة والسلام سليس كوع العلي كوع العلي سليس مرك ما أنت درسي قاسم جو جنينا سلي النبي عليه الصلاة والسلام وحلو لقاء اللهين وقال إلهي سبحانه وتعالى وكون حي استوى رب تامالي ورب أنت النبي كسليس عليه الصلاة والسلام صلى الله عليه وسلم أي إلهي نكون حي سنايا ما أنت في صدى حي ستوى النوشة إلهي سبحانه وتعالى هذا نكون جعل هذا يا أيها إلهي سبحانه وتعالى وحوليه يا أيها الذين آمنوا أنا أحكى الله يا مؤمنين تردن وحالة قرمري إن الله وملائكته يصلون على النبي إلهي ملائكة النبي كسلنا مركا بحق الجوكتا إله كسلنا النبي قصاب كسلنا مركا صاب حالي إلهي بحاوة يصلي النبي كسلنا وحالي يري إلهي النبي عليه السلام كسلنا وحالي رجي ذا ونحري صنعيا حلو رجي إلى ملائكة حلو ودعينا يعني ودعوه ودل بايا رسول الله صلى الله عليه وسلم وحقالوا وحج عليها باب اللي سيئي أنا يوم أنك إلهي سبحانه وحليها يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كصلي سلاما إسلام الكاسة رسول كمان ألا مكا لذا اللهم صلي وسلم على محمد مكا لحظوات سلامي الدعوة ودل بيسي ونحرسة ودل بيسي إسلام الكيبة ولا قرسين يا رسول سلا السكن والمقع قال له شيء ذا هبل أيال ليه مرك إله نوافج صلي النبي إله نوافج صلي النبي إله نوافج صلي النبي أنت أقول بدنيا عندهن أقول قولي هذا واستغفر لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته وكاس تد صومالي مدح عدك أي بلا عدك سوى وسوى ده مدح عدك أيها الدنيا صومالي وصي مدح عدك تهاي ولا ليال رسولك أنفس لنا عليه الصلاة والسلام وحكست أوكو عصلينايا إلهي وقات القاضية إلهي هنوافجيو إلهي هنوافضدنايو آمين يا ربي واكاشيقو نوشيغي قصدي لعدم ألغوشيغي كون جير ركن كاليغو ركن هذا كون كودا سليكرين شم بقل هذا شم بقل مالك استعادة كو سليكرين لبا بقل صدح بقل الليست بقل نفتها تربيي يا اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد وحن امالينا يا كنتر هديل اه انت صلى اخري لباتن دقيقه هاف اور كما بدنا ما قرت مركا هدا دونت كلا قيبسو شن بقولنا مر اخري شن بقولنا من اخري مالنتي هدا دونت واحد سميدا 300 كنتن اخري 300 كنتن اخري هلك سو 700 هدا 300 اخري 300 غير كدك لكن اي كاب احسن هدا دونت صدح بقول جوقته هذا اد وبي سي تاي افكر ما تنك اخر الهي حقي سالغا كترنيا ان كستي في عنت ترى يورد جوان ان ديالتيد هدانا افكاسنا هاسكو ما تن وحن كو دتها كو مشغول وحن كو يري امه الهي امه الهي تفرح كقاد انت داش هاي واسدا شيقو شيغ فرصه بان هاي سنه ددك دنت ولي بس سو دول تاكت افكو ساس اسكو دغين لا اله الا الله حتى ما دي كران مركو نمناي واغوني لكن ما حد مرنا سنفت تصير تعرف قصدي لقلتي انت عربك قويين هي بليز هانتي عافمات وانا غدن واد هليسه علاب قصدي الهي ما كاتل قاده هي
حاران وحا كرادين استغفارتنا الراعي ما دابا الدنوبتي انك انك بضطي استغفارتنا الراعي استغفر الله استغفر الله استغفر الله وحا اقفي عن قف هدو اوودي كرو كنت شيرنا انو استغفر الله ده كنت شيرنا اوصلي قرسولك وصلي يقرر على النغض اوغاي روان هرقب صنعك ما قرتين مركا هلقا فائدة يستو يسلوينك اسكدايا إلهي مارتها لغو مشغولة حسكيس إلهي إذن كيس ضدك حنوصنا عيانا قارسية فضلا قارسية هاد دعيستان إلهي بقى أمضى أخص بايا صلق الرسولك ها كل نغان عليه الصلاة والسلام ضدك عرانا يو تمود إلا يري مارت هندي إيو تركي إيو بلاي أي سن مارت هانتقو هاي سنة عرانا ولا ليالو مركا حنون انتو سئلي سوق قارن أمام مركا حنوصن تهين بقى صلق الرسول كأخرية ضد ما نهاد الكراتشرة عرب كود قوية هاي فضلا ضد كقرطة ليا واسكود لي الرجل ليا إن عن صلق الرسول كأخرنا عليه الصلاة والسلام اللهم صل وسلم على نبينا محمد اللهم صل وسلم على نبينا محمد هذه هذا أمهات سنتين وان ديري مانتا جزاك الله خير قصوين كاسعيد اللي قيسين هاي السلام عليكم ورحمة الله وبركاته ولا لها كالقارسية ولا ليالو يددك مروقيسا قارسية إن شاء الله السلام عليكم.